اسہ بادشاہ اس تینا خاص و درباری اسے آن ناراض مس اور حکم تس کہ دادے دبو دون اسے ٹی بٹبو۔ بادشاہ نا حکم نا تعمیل مس، دادے دریر دون اسے ٹی بٹیر۔ ہرا وخت آ کہ دا دون ٹی ئس، اسٹ اس بس، دادے بھاز تیز و خل اس خلک۔ دانا وجہ غان دا ٹپی مس اور زی آ ہرا۔ زی آ ہرا تو اسٹ اس سلوک اس مخاکہ۔ بادشاہ نا دا درباری پارے تہ، پارے، ای نا انت اس کرینٹ کہ نی دا تکلیف نا حالت اٹ کنے خل اس خلکس؟ اے بندغ پارے تہ، پارے، یاد کر، اسہ وخت اس نی کنے خل اس خلکس، ای ٹپی مسٹ۔ دا ہمو خل ءِ، ہمو خل ای ہرفیٹ ڈکاٹ، اینو بسٹ ہمو خل ءِ نے خلکٹ۔ بادشاہ نا درباری پارے تہ، پارے، دا خل ءِ نی کنے ہمو وخت آ انتکہ خلتوس؟ اے بندغ جواب تس، پارے، او وخت آ نی طاقتور اسس، ای کمزور اسٹ۔ ای انتظار اٹی اسٹ کہ یا نی کمزور مر یا ای طاقتور مریو تاکہ تینا بدلہ ءِ ہلیو۔ پاننگ نا مقصد دادے کہ ہرا وخت آ کہ انسان طاقت اٹی برے، او داخس غرور اٹی مبتلا مف کہ ایلوفتے نقصان ایتے۔ انتئے کہ وخت بدل مننگ اٹی ارے تمپک۔ ہرا وخت آ کہ وخت بدل مس، دن مف کہ اونا ہم ہمو حال مرے، ہرا کہ بادشاہ نا خاص انگا درباری نا مس۔